بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ ہر دیار کہ دمانا نندوک شمارا دروت و گلیں درہبات و پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ و دائما ہمے دعا کنیں کہ مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، ابروشان بات ئے۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ بزاں پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مرچیگیں مئے پینل آپریٹر انت خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنکاری کہ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنائینوک انت مراد علی مہر، گوں ہمراہ محمد الیاس بلوچ ءَ و سرجمی ءِ نگرانی اے پروگرامانی حمید شاکر بلوچ ئیگ ایں۔ اودا نگران انجینئر ابرار حسین بلوچ انت۔ مرچی گپ جنیں آپشک ءِ بارہ ءَ۔ آپشک ءَ چہ ساری گپ بہ جنیں کہ آ کجام، جستے کنیں کہ آ کجام چیزیں سر ءَ جہل کنے، ہالیگ بی، سر ءَ برز کنے، پر بی۔ اے جست ءِ راستیں پسہ منا پکار 03172446760 ءِ سرا۔ بزاں 03172446760۔ 244، 244، 244 ءَ گوشاں۔ پدا ایشی ءَ چہ رند 6760 ءِ جند ءِ نمبر ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے۔ بلے مروچیگیں روچ ءِ بارہ ءَ ما شمارا بگوشیں کہ تاریخ ءَ چاریں کہ مرچی تاریخ چونت ایں۔ جی، 1 مئی ایں خالد۔ 1 مئی یک بلاہیں روچے۔ اے روچ مروچی میان استمانی تک ءَ مزور و پوریاگرانی روچ دارگ بیت۔ جی ہو۔ مروچی میان استمانی تک ءَ 1 مئی پوریاگرانی روچ ءِ درگت ءَ دارگ بیت۔ و اے روچ ءِ دارگ ءِ مول و مراد و مقصد مغربی ملک بزاں امریکہ ءِ شہر شکاگو ءِ پوریاگرانی جہد و جپا و کوشستاں یعنی یات ءَ دارگ انت و آہان ءَ گیر آرگ انت کہ بنی آدم ءِ تاریخ ءَ گوں محنت و جہد و جپا و کوشست ءَ چہ پر و چکاریں روچ 1 مئی انت۔ 1 مئی مارا تازگ کنت، تاجگ کنت ہما یاتاں کہ امریکہ ءِ شکاگو ءَ آہانی سرا ظلم و زوراکی بوت۔ آہانی واب و آرام آہاں چہ پلگ بوت و آہاناں ہمے عذر و ہمے نیمون ءَ اے روچ ءَ چہ پلگ بوت کہ شما مزور ئے، شما پوریاگر ئے، شما مئے واستا، شمئے دست ءِ ہنر شمئے دژمن انت۔ آ بزگاں جہد و جفا کت، آہاں آرام نہ بوت۔ گوشیت شاعرے کہ آئی ءِ نام علی جان داد انت کہ سہب ءَ در کیت چہ گسا یکے، مغرب ءَ ژند پند واتر بی و چماں چارت نہ کنت چکانی۔ تیوگیں روچ ءِ محنتانی مز گلہیں آرتے ءَ نہ بنت کولے و نہ بنت کولگرے ءِ کمپوٹے۔ یا ہدا، اے چہ پیمیں دنیائے؟ و یقیناً اے دنیا نوں کروجگی ایں، اے دنیا نوں ہلاس کنگی ایں کہ مزور و پوریاگر ءِ حق دیگ بوگا نہ ایں۔ و گوشنت کہ آئی ءِ ہید ءِ ہشک بوگا پیسر آئی ءِ حق دیگ بہ بی۔ بلے ما گندیں کہ ما مزورانی پوریاگرانی وامدار ایں۔ پرچا؟ آہانی حق تلفی اگاں ہاں فرنگیاں کتا، گڑا نوں ما تو مسلمان مکنیں و مزور و پوریاگرانی حق ءَ بدییں۔ یک روچے مرچی ہی جار جنگ نہ بیت و مرچی سہب ءِ سرا ہردیں کہ ما بازار ءَ اتکیں، تہ گندیں کہ مزور و پوریاگر وتی پوریاگری ءِ واستا توار پر جنگ ءَ انت، چماں اینگو آنگو شہار دیگ ءَ انت، لوٹگ ءَ انت کہ منا یک مردمے توار پر بجاں و منا بگوشی کہ منا پہ تو کار ہست۔ پرچا کہ آئی ءِ نیڈ ایں، پرچا کہ آئی ءِ ضلورت ایں، آئی ءَ را کار کنگی۔ آ سرپد نہ ایں کہ اے وڑیں روچے میان استمانی تک ءَ مئے واستا دارگ بوگ ءَ ایں۔ آ اے گپ ءَ نہ زان، آ ہمے گپ ءَ صرف سرپد ایں، تہنا ایوک ءَ اے گپ ءَ سرپد ایں کہ منا وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا کار کنگی ایں، جہد و جپا کنگی ایں، پیسہ کمائینگی ایں، شپ ءَ روگی ایں، وتی لوگ ءَ چیزے زر منا گون بہ بیت۔ پرچا مان تو ہستمندیں ہزگاریں مردم اے گپ ءِ استطاعت ءُ طاقت ءَ نداریں کہ ہما مزور و پوریاگرانی کرا برویں۔ ابا مرچی شمئے روچ ایں، مرچیگی مز ءِ عوض ءَ ما شمارا دئیں، ہستمند ایں، ما شمارا دئیں، بلے مرچیگی روچ ءَ کار مکنیں۔ نہ گوشاں۔ شکاگو ءِ ہما بیرک کہ چست کنگ بوت، آ گوں سہریں رنگ ءَ ہون ءَ ہوار ات۔ گڑا آ جنڈا کنگ بوت، آ مزور پوریاگرے ءِ پشک ات۔ آئی ءَ درتک، آ کامیاب بوت، آ سوبین بوت۔ یقیناً منا و ترا بھی مزور و پوریاگرانی حق زانگی انت و مرچی ما بے حال اتیں کہ مرچی میان استمانی تکا مزور و پوریاگرانی روچ انت، بلے ما اے روچ ءِ درگتا چہ شما چی شمشتیں، چہ شما چی بے حال بوتیں۔ شاہجان داؤدی گوشی، یا ہدا، اے چہ پیمیں دنیائے؟ یا ہدا، اے چہ پیمیں دنیائے؟ کسی ءِ دامنا گوں بندوکاں او کسی ءَ چنکے پر گشانا انت۔ یا ہدا، اے چہ پیمیں دنیائے؟ اے کجام راستیانی مانا انت؟ سہب ءَ در کیت چہ گسا یکے، مگرب ءَ ژند پند واتر بی و چماں چارت نہ کنت چکانی۔ تیوگیں روچ ءِ محنتانی مز گلہیں آرتی ءَ نہ بنت کولی و نہ بنت کولگری ءِ کانپولی۔ سمل یک گونڈیں جنکے، لوگ ءِ کاراں کت نہ کنت۔ بے وس انت گپاں دل ءِ گوں دزگوہاراں کت نہ کنت۔ ہر سبا ہمگنگلاں گوں روت پہ سیل ءَ جنگل ءَ، دانگے ناہ کنت گشان ءَ، ترمپے آپ من چاگل ءَ، پہ یک پہ یکا دار چنت و کاریت مچ کنت بنژل ءَ۔ مکہیں مات روتیں دیم ءَ بلکیں داراں زرت نہ کنت۔ سمل یک گونڈیں جنکے، لوگ ءِ کاراں کت نہ کنت۔ شوانگ و جتاں مدئے کنور و کارے نزانت، زند ءَ گوازینیت گدان ءَ، شہر و بازارے نزانت۔ نند و پاداہگ نہ سگیت، گند و دیدارے نزانت۔ مکتب ءَ مہر ءِ برے گوں لوگی ڈبا زرت نہ کنت۔ سمل یک گونڈیں جنکے، لوگ ءِ کاراں کت نہ کنت۔ جلگ ءِ کاراں نزانت و پٹ و پیشگاہ رپت نہ کنت۔ ہینزک ءِ منتگ نہ زانت و آ تگردے گوپت نہ کنت۔ جنتر ءِ دیما نہ نندیت، انگت دانے۔ یا ہدا، اے چہ پیمیں دنیاہے؟ وہدے گچینی وہد و پاسانی ردا نیمروچ ءِ ساعت، بیگاہ ءِ ساعت 3 بج و 29 منٹ بوتگ انت۔ بلوچی، بلوچانی وراک سوریں ماہیگ۔ سوریں ماہیگ ءِ بارہ ءَ کسانکے چمشانکے پشت ءَ وتی بی جی ایم ءَ دئے۔ ما شکم کہ بی جی ایم بہ بی گوں، گڑا ہمے بی جی ایم کہ منی دیوانگی۔ جی۔ سوریں ماہیگ ءِ آپشک۔ شما یقیناً درستاں وارتگ۔ ہرچ ماہیگے کہ آ تل دیگ، واد جنگ و تاپا دیگ و ہشک کنگ بہ بیتیں، آئی ءَ را سوریں ماہیگ گوشنت۔ ہما ماہیگ کہ چہ دریا ءَ نوک گرگ و آرگ بیتیں، تاجگیں ماہیگ بزاں تازہ انت، گڑا آئی ءَ را تاجگیں ماہیگ گوشنت۔ و سور کنگ و ہشک کنگ ءَ چہ رند ہمے ماہیگ داں دیراں پہ ورگ ءَ ایر کنگ بیتیں۔ گڑا مروچی من شمارا سوریں ماہیگ ءِ آپشک جوڑ کنگ ءِ باروا سوج دیاں۔ بسکیں۔ سوریں ماہیگ اڈ کنگ ءَ پیسر 1 و 2 ساعت ءَ آپا کنگی انت، آپانی توکا مینگی انت۔ و ہمے رنگا آئی ءِ سوری کمکے کم تریتیں و ساہتے ءَ چہ پد آ چہ آپاں چہ کشگ و چنڈ چنڈا برگی انت و ہلکاپا شودگ و ساپ کنگی انت۔ و ایشی ءَ پد لوہیگے ءَ آپ مان کنگی انت و ماہیگ مان کنگی انت و پدا آس روک جاہ ءَ آس روک کنگی انت و لوہیگ آس ءِ سرا پر کنگی انت، ہما منجل، ہما پتیلا آس ءِ سرا پر کنگی انت و آپانی تہا درشتگیں ہلکتار درنز دیگی انت ماہیگانی برزا۔ پہ گیشتر تامداری ءَ لہتیں دانگ سبزیں مرچ و سبزیں گہنچ مان کنگ و لہڑ دیگی انت و دو سے لہڑا پد ماہیگ گردیت انت۔ وہدے کہ ماہیگ کہ گرست، گڑا وتی ورگ ءِ کساسا آپشک و ماہیگ کش و پیتلیا مان بکن و آپشکاں کمکے سپاہیں روگن مان کن و اشانی تہا دانگے ترپشیں لیمبو بہ پرنچ و نگن، لیمبو چونا ترپش بینا بہ پرنچ و نگنا آپ، ہمے آپشکانی تہا بوترونس و بنی پیمازی ءَ را بجن مشتے، گڑا بوار وتی دل ءِ سیرا۔ گڑا اے نبشتانک بوہیر کلانچی ئیگ ات۔ مڑداراں 03172446760 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، وتی جند ءِ دیوان ءَ بہر زرت کت کنے و دیوان ءَ تامدار و براہدار کت کنے، وتی سر و سوجاں مارا دات کت کنے۔ و میان استمانی تکا مروچی کہ روچ کہ دارگ بوگا انت، آ روچ مزور و پوریاگرانی روچ انت، گڑا ما دگہ نیمگا نہ رویں، یکے نیمگا بس جلیں، مزور و پوریاگرانی بابتا شمئے گپ مارا پکار انت۔ بنداتی کال کئے چہ کجا چک جوڑیتیں؟ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی رفیق جان۔ ما وشاں جوڑاں برابراں۔ الحمدللہ، تو گار بوتگے۔ گار باتا منی دژمن، تئی دژمن۔ بابا کہ یلا شہزاد دیوان بوتا۔ ہاں نا۔ چشو کن شمئے زمانگ کڑاسا۔ من چی گوشاں؟ ہور بوتا، ہور منا۔ تو ہر چیز گوشے بگوش۔ ہاں، ہر چیز گوشے بگوشے۔ ہاں، ترا چھوٹے۔ سر، من نوکی ریڈیو زرتا، ماشاءاللہ، چو صاف انو۔ چی ہے ششتا؟ نوکی ریڈیو زرتا۔ آواز صاف ہیں۔ چیچکا زرتا؟ کجا چی زرتا؟ 2500۔ چیچکا؟ 2500۔ چا کجا چی؟ تربتا۔ ہاں، چارج والا بے چارج ہے؟ چارج والا ہی، میموری لگی، ویڈی لگی۔ ہاں، تیرا۔ ہاں، گندہ صافے نے، اسپیکر یک کے دیما پریں تے کڑی برزائیں۔ ہاں، یہ سک صاف ہے۔ یہ، ہاں، نا گندہ سک صاف ہے۔ مارا کشتگا بلا، بلا، آئی۔ انگا صاف تو۔ اچھا، ہوں۔ بلے یہ سک صاف ہے۔ ہست بات ہے۔ لک منت، ریڈیو اپڈیٹ دی۔ میں کرا پنچ شنبے، پنچ شنبے ہاں بلاہیں ہوری بوتا، یک کلاکے داشتی کہ تباہی کتا، ادے سائن بورڈ و ادا ریڈیو اسٹوڈیو کے ہنچیں بلاہیں ماڑی، ہمیں ماڑی ہشتمی کمرہ کہ من نندوکے، ہمیں ہشتمی کمرہ تک آپ اتکا۔ اللہ معاف۔ ہمیں داتکا۔ ہاں نا، بورڈ موڈ کمبا درہا دور داتگنتے۔ سر، میں کہ من اوری گوئے اون بلا آئی تو طوفانی آ۔ میں کرا ترونگال جیاو۔ بہرحال اللہ چا زحمتیں ہورا چی برکینی، رحمتیں ہورا مارا بدن۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے جستی کتگا کہ آ کجان چیزیں سرے برزا کنے حالی بی، سرے جہلا کنے پر بی۔ سر، ایشی ما ہچ نزانیں۔ تو زانے، چو نزانے، دیتا تو۔ ہچ نہ چی، تو اچھی طرح لیکن میں سمجھ کار نہ کر۔ سمجھ کار مکا، سوال و سوال بھی کہ سمجھ نہ۔ زانے چونے ہو؟ ہاں، ہاں۔ اگر میں اصل تیار نہ کر، ما آگے کسانے نہیں، ما وتی ما پتا جست کنے، ایشی نہ زانا۔ زاننتے، زاننتے، ما تے پتا جست کنے، جست کنے۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے جوڑگے دیوان توکا۔ بوگے، رفیق چا پٹھانی، پے ٹے الف، پے ٹے الف، پٹ مود گندے نہ، پٹھانی زاپران، زاپران نہ، زامران۔ بہرحال، پٹھانی زامران ءِ مئے دیریگیں گلیں گوشداروکے و مارا گوشداری، بہرحال آئی ءِ جہد، آئی ءِ کوشست ہمیش انت کہ من دیوان ءَ بہر بزوراں و دیوان ءَ وشنود بکناں۔ جی، یک دگہ ٹیلیفونے گوما جڑتا۔ السلام علیکم۔ بلے من نمبر داتا، ہاں، رنگ پیدا کہیں دا۔ چشو کنے شما زان۔ وعلیکم السلام۔ جی، بگوش تو ہم منی الان تئی آواز چی منا بوہ زامرانی بوگا ہیں۔ جی ہاں سر۔ ہاں، گندے نا، ما چو زانت۔ تو تئی نام کئے کسانوکیں؟ منا ساوڑ نعیم زامرانی۔ ساوڑ نعیم زامرانی، نلونجے۔ جی ہاں سر۔ ہاں، گندے من ترا چون زان۔ بگوش چی گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ نوں تو زامران ئے اگاں نہ دگہ نیمگے اتکگے؟ سر، ما انوں تربت ءَ وانگ ءَ اتکگاں۔ ماشاءاللہ، چنت ءَ وانگ ءَ ئے؟ سر، کے جی کلاس ءَ۔ کے جی کلاس ءَ۔ کے جی ءَ را پرچا کے جی گوشاں؟ کے جی چی یے؟ کے جی سر۔ ہاں۔ نزانے جست نہ کتا۔ پرچا کے جی گوشاں؟ پرچا پلے گوشاں؟ سر، من چی نزاناں۔ تو چی زانے، چی وانگ ءَ ئے؟ ایڈیم ءَ بگوش۔ سر، انوں مئے ہمیشہ جانور مانوراں دریائی ہمیشہ۔ ہاں، جانور و مانوراں، اے مانوراں بگوش گوں جانوراں من زانی اینیملز گوشاں۔ مانور۔ اینیمل دریائی۔ دریائی۔ ماہیگ۔ جی ہو۔ جی، جی۔ گڑا تو کجام کجام جانور زانتگاں؟ سر، انگلش ءَ گوشاں۔ ہر چیز تو کہ وانگ ءَ ئے تئی ہما وڑا بگوشی۔ سر، ڈولفن۔ ڈولفن چی ءَ را گوشاں؟ ڈولفن چی ہے؟ بلوچی چی ہے گوشیں ایشی را؟ ڈولفن سر بلوچی ءَ نہ زاناں۔ بلوچی ءَ نہ زانے۔ بلے سر، بلائیں ٹریں ماہیگی دگہ نہ ورنت ایشرا ڈولفن ء؟ جی ہاں سر۔ ڈولفن۔ گڑا ڈول مین چیارا گوشاں؟ ڈولفن و ہمے کہ دریائے چیزے، من نزاناں ایشی وراں یا نہ وراں، بلے ڈول مین چیے؟ سر، ڈول؟ ڈول مین۔ ٹھیک ہے، بلے آنگو نہ رویں، بلے ایڈیم ء من گوشت کہ بگوشت و نہ گوشت۔ ایڈیم ء من گوشاں، یک دو ایڈیم گوشاں، گوشی، If you born in a poor house, it is not your mistake, but if you die in poor, it is, saying, it is your mistake. بزاں ہردیں کہ تو غریبی ء لوگ ء پیدا بوتے، پریشان مہ بو، دل تپرکہ مہ بو۔ پریشان ہما وہدا ببو کہ تو غریبی حالتیا مرتے۔ پر اے پریشانی ہبر ایشیں۔ خیر، دگہ یکے کہ چوزر کانٹ، چوزر، چوزر؟ برحال، ہمے وڑیں یک ایڈیمے است، من بے حال ہوں۔ بلے گوشن نے، دگہ یک ایڈیمے ایش ما بگوشیں کہ this is not my cup of tea، بزاں اے منی سرے درد نہ ایں۔ دگہ یک ایڈیمے ایشیں کہ necessity is the mother of all invention، بزاں ضرورت ایجاد ء مات گوشگ بی۔ بہ وہد ضرورت مردم کہ استیں ہرچی کت کاں۔ Everything is fair in love and war. لک منتوار ساوڑ آہگے گوں ما ہمراہداری کنگے۔ سر سلام دیگ لوٹاں۔ بدے سلامان۔ سمیہ نعیم ء۔ جی۔ زینب امیدی ء۔ جی۔ نوزا محسن ء۔ حوریا، رخسانہ ء۔ جی، جی۔ شیرین ریاض ء۔ نوروز ریاض ء۔ جی۔ ایر بیا، سلامت باتے۔ وش و وش دل باتے جی۔ Beggars can't be chooser. بیگرز بزاں پنڈوک۔ پنڈوک ہرا پسند کنگے حق نیستیں۔ ٹیلیفون جوڑے تا چارنے کے چک کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چک کجا چے جوڑے تگے گوما؟ میران ارمان چہ شادی کورا۔ میران ارمان، شادی کوری، چونے تو ڈڈے؟ شکر۔ وشے۔ الحمدللہ۔ مرچی منی لا آواز ہم صاف ہیں، ہر جاہ ہر چہار نیمگا کہ میں توار روگا ہیں، گوشدارگ بوگا ہیں ما۔ گوشے تو من دیما نشتے گپا ہے۔ ماشاءاللہ۔ تئی ریڈیو ہم چارج والے اگنا بے چارجی گیسی ہے؟ جی۔ آہاں۔ میران ارمان، مرچی ما مزور و پوریا گرانی بابت ء گپ جنگ ء کہ اے روچ ء دارگ ء مستریں مول و مراد گوں آہانی گوما یکوئی و تپاکی آہانی کرا ما بنندیں آہاں کار میلیں، بلے بدبہتی ء آ مروچی روچ ء ہم کار کنگ ء آہاں۔ چونکہ گونگ ء من، ما ہم یک مزور پوریا گری آں کہ مارا سرکار ء داتہ چھٹی، بلے ما ہنگا نشتگیں کار کنگ ء۔ شمئے مہر و شمئے محبت۔ جی سر۔ من ما مزدوراں گندگا انت کہ سجگیں روچا بیچارہ کار کننت۔ ہمیشانی پوریں حقا، حق اگہ 1000 انت، آئی حقا نیم کننت دینت۔ آہا۔ آہا، غلط ہے نا؟ باید ہمیشہ حقا پوری ء بدے۔ آئی حقا مور، آئی کہ تو حقا ورے، آئی دست ہچ جاگہ نہ رسی، آ ظاہر انت اللہ کرا دعا لوٹی۔ اللہ کرا دعا لوٹی۔ اور وشتریں، ما بگوشاں عمل ہمے بیتیں کہ ما مزور و پوریا گرے حقا بدیے۔ پہ وڑ بدیے۔ جی سر۔ جی، لک منت وار۔ آ کجان چیزیں کہ برز کنے حالی و جہل کنے پر؟ برز کنے حالی، جہل کنے پریں۔ جی۔ کوشش کنی سر۔ اے ہما گر رہیں، گندے کوشش بکا۔ پر مارا بگوش گو۔ لک منت وار میران ارمان چہ شادی کو مئے گوں ہمراہداری کنگے۔ دگہ ٹیلیفونی جوڑے تا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازیگا۔ جی، محمد بخش، تو وش و جوڑ باتے، چون ہے تو؟ وش، الحمدللہ، شکر، واجہ چون ہے تو؟ الحمدللہ، ما وش و جوڑ برابر ہیں، بلے منی حالاں زی تمپا گومازی چی ہما دیمیں، تمپی ہما دیمیں آؤ۔ تمپا گوشی بلاہیں سیلابی اتکا۔ گپا گوش، واجہ مرچی کیبل آپریٹر کئے؟ مرچی خالد سہیل ہے۔ خالد سہیل ء من طرفا باز باز سلام رسی۔ جی، جی، وعلیکم السلام۔ بلے کیبل آپریٹر نہیں، پینل آپریٹر۔ کیبل اب ٹی وی ہے مانا۔ جی، جی۔ جی، جی، تئی سلام چہ تو سر بوتاں۔ مرچی میان استمانی تکا مزور و پوریا گرانی روچ دارگ بوگیں۔ و مزور و پوریا گران شما کجا نظر گندے؟ ما واجہ مزدور ء ما گندے، ہما نظرا گندے کہ مزدور سنہ 1886 ء مزدور دن روچ دارگ بیتا 1 مئی ء۔ واہ۔ ترا اے سال و سن۔ شکاگو، امریکہ، امریکہ یک شہرے، یک شکاگو۔ شکاگو۔ اے ہمودا بیتا، اے روچ توکا مزنیں مزدورے شہید بیتگ۔ ٹھیک ہے۔ اے روچ آ زمانگا استیں مزدور ء 16 گھنٹہ اشاں ڈیوٹی گپتگ۔ ماشاءاللہ۔ مزدور ء جد و جہد کتا، وتی کار آورتگا، وتی ڈیوٹی پہ 8 گھنٹہ ء رسینتگا۔ پدا گورنمنٹ ادارہ انت توکا 8 گھنٹہ ڈیوٹی ہستے، لیکن اے دگہ کمپنیان توکا، اے دگہ دکاندارانی کرا، اے دگہ کاروبار کرا مزدورا بلکہ 12 گھنٹہ اوں گرا، 14 گھنٹہ اوں گرا، پھر بھی آئیا وہ وتی حقا یعنی صحیح سرا نہ دیا۔ نہ دیا۔ ظلم کنان، جرم یک مزنیں جرم ما کنگا ہیں، بلے ایشی ء پولکاری، ایشی ء اصلاح بوگا نہ ہیں، بہرحال ایر بلاہیں ردیں تاوانے پہ مزدور و پوریاگراں کہ مزدور و پوریاگرے حق دیگ نہ بوگا۔ تو انی وقت گندگا ہے کہ یعنی اے ظلم وجہ سرا مئے سرا چونے ظلم بیگا ہے، یعنی اللہ رحمت بکا، دکے روچا مئے علاقہ ہور بیتا۔ بلے۔ ما چہ تمپا 6 میلا ہما دیمے، یعنی کہ گومازی یک بلائیں یک شہرے، یہ 20,000 آبادی ہے یعنی۔ لیکن زی اچے ہورے اتکا ادا 5 ء اتکا کمکے ترپتا، ترپتا کہ 5 نیما شہ شروع کتا نہ 6 بجا کہ اچو گندے مشکا کہ آپ چطور ریچی۔ ہاں، ڈالتگی۔ او، ہمے وہد یعنی ڈلتگے ادا باز فصیل، فصیل باز یعنی نقصان داتگ ات، مئے ڈگارا شہ دوستا آپ شتا، یعنی نقصانی مئے پل مل باز کپتگ ات۔ بہرحال ما گوں شما ہمدردی کنیں و ما پرے گپا بژنیگیں، پریشان ایں و ما گوشاں اللہ شمارا چہ زحمتیں توپانیں ہاراں چہ برکیت و ہرچ وڑیں ویل و حادثاتاں چہ شما برکات۔ لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ سمیع اللہ ساجد تئی رنگے اتکا۔ جی، لک منتوار سمیع اللہ ساجد تئی رنگے آہگے۔ اور دگہ یک مردمے گوں ما جڑتگ ات، ہمے نمبر ء جڑتگ ات، بلے باید اش انت کہ شما رنگ کنے، پدا کاٹے شما کنے، کمکے صبر بکنے، 2 منٹ ء شمئے زر نہ رواں مرچاں، مرچاں کمپنی ہمیشاں، ہمے کمپنیاں کہ شما گھنٹہ گھنٹہ ہم صبر بکنے، ہچ نہ بی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی آصف جان، چون ئے تو؟ شکر سر، اللہ پاک جوڑ سلامت، تو وش ئے؟ جی، جی، الحمدللہ۔ آصف، تئی ٹیلیفون بند بکن، تئی ریڈیو آواز پر پیداکیں، آواز خراب بوگا ہے۔ ہاں۔ نوں شر؟ نوں شر بی نا، ظاہر ہے ریڈیو بند کن شر بی۔ جی، بگوش چے گوشگ لوٹے؟ جی سر، تو مزدورانی باروا گپا ہے۔ جی، جی۔ مزدور بزگ مجبور ان، باید کہ ما مزدورانی سر ظالمی مکنم۔ مزدور، انچو گوشاں کہ مزدور کہ مزدوری کام، آئی یعنی ایرانی وش بوگا چہ پیسر ما یہ مزدوری ء بدیاں سر۔ جی، جی، بلے ما نہ دیگا۔ مرچی باندا اے وڑ نہ بی، او وقت مزدور مزدوری کا ہفتگے بعد دی، آئی تو مزدوری اندر پدا ہمیں مزدوری کاٹ کنے ہو۔ کاٹ کنے، اے ظلم ہے پہ مزدورا۔ سکیں ظلم، سکیں ظلم، اے وڑ شر نہ باید۔ جی، جی، لک منت، لک منت۔ ایک کہ اشک بوگ اچ پیسر تو آئی ء بخشش ء بدے، بلے۔ ہرچی کہ آئی مزدوری باریں 100 200 پرکا تاکہ آئی دل وش بی۔ آئی دل وشتر بی بی، آئی را گیشتر بدے، بلکن آئی دل وشتر بی، پہ تو نیک دعائی لوٹی، وتی چکانی لاپ ء والینگ ء ہاترا کسے ہم مزدوری پوریاگری کن۔ لک منتوار، آ کجام چیزیں برزے کنے، حالی بی جہلے کنے پر بی۔ زانے؟ انو ذہن کارا نہ، یادے بکن، یادے بکن، پدا بیا مارا حالے بدے یا مارا کلوہ راہی بکن۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ علیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ؟ ماسٹر نعیم۔ جی، جی، ماسٹر۔ ماسٹر نعیم گپاں۔ ماسٹر نعیم چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگا ئے؟ ما واجہ تربتا، بلے ماسٹر نعیم نلونج والا۔ اچھا، ماسٹر نعیم نلونج والا، ساوڑے ابا۔ جی ہو، ساوڑے ابا۔ تو اتکگے ماشاءاللہ کیچا چکانی چارگا۔ جی ہو، جی ہو، کیچا اتکگا، منی گونڈو ہمدا ایگزام بوگا۔ بلے، بلے، ساوڑی۔ بلے، بلے، ایگزامانی تو و نہ دیگے۔ گوار چھٹی تھی جی ہو، مات، مات، ہاں، ماسٹر۔ ماسٹر تو تو آئی چکاسا و تو نہ دیے، تو اتکگے چیا؟ آ وتی چکاسا بلے وت۔ چکاسا نہ دیاں، بلے شے کہ اودا ما کوارٹر کہ نشتگاں، اودا گونڈو سنبھال سارے۔ ہاں، گونڈوان سنبھالگے واسطہ، بالکل۔ لک منتوار، لک منتوار۔ تو وتی علاقہ ہم وانینگا ئے، ماشاءاللہ۔ جی ہو، ما اودا وانینگا آں جا۔ بلے، بلے۔ چے گوشگ لوٹے مرچیگیں روچ درگتا مزور و پوریاگرانی؟ مرچی روچ واجہ ہما روچ کہ اے روچا مزدوراں وتی ہما حقانی واسطہ قربانی داتگ، وتی ہما حق حاصل کتگاں۔ جی، جی۔ او ہمشی بدولت ءَ چہ کہ استیں مرچی آنی ہما مشی کہ ساری ءَ 16 گھنٹہ بوتا، ابدا کم کنگ بوتا، 8 گھنٹہ ایں۔ 8 گھنٹہ ایں، 16 کلاک ءَ چہ 8 کلاک۔ جی، جی، نیم ءَ نیم کم بوتا۔ باز جوانیں خبرے۔ باقی ہمیں وقت سے آل اوور the world سجیں دنیا ءِ توکا مرچی مثلاً کہ اہمیں روچے داری۔ اہمیں روچے داری، میان استمانی تکا اے روچ دارگ بوگا۔ و باید ایشیں کہ من تو ہم ما اے دیواناں کنیں، مقصد دیوانانی بھی ہمیشیں کہ مزدور و پوریاگرے ما حقا بزانیں۔ بلے من تو بھی اے کارا نہ کنیں۔ بالکل۔ آو، من تو بھی اے کارا نہ کنیں۔ ہما جاگہ کہ مارا سستا مزدوری رسی، ما سستا ہی نے رندا ایں۔ مرچی مزدور و پوریاگر کہ بوتگاں، آہاں ما مجبور کتگ کہ آ غلط کاری بکناں۔ بالفرض آ یک روچے کارے، آ دو روچ بہ بارتے، یا دو روچے کار سے روچ بہ با، مسئلہ ہے نہ، بلے مزدوری کم بگی۔ ما ہمے چیز رندا کپتگیں۔ اے ہم ردیں عملے۔ جی، اے وشیں کہ جی، مئے و شمئے دوستانی فرض بنی کہ ما مطلب وشیں کہ اے ہما کہ جد و جہد کہ بوتا، ہمے بدولت آئی ہمے مطابقہ بکنائینے۔ جی، جی، بالکل صحیح گوشے نعیم نلونج، زامرانی گوں ہمراہ ماسٹری۔ سلامت باتے، ہست باتے، جستے ما کتا جستا زانے انا۔ جی، جی۔ ما گو جستے ما کتگا جستا پسہ زانے انا۔ ما سر، جست من نزاناں کہ چیا مرچی ما ریڈیو وتی گوشدارگا نا۔ اچھا، ریڈیو من گوشدار۔ ساوڑا حال داگ شی کہ واجہ ہاں۔ راج چیا ہو۔ بلے، بلے، چیا بلے۔ جست میں جا؟ آ جست آ کجان چیزیں کہ سر برزا کنے آلیگ بی، سر جہل کنے پر بی۔ ایشی سر منی ذہن ءَ نیاگ ءَ۔ ہاں، ہاں، تئی ذہن ءَ نیاگ ءَ۔ لک منت وار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءِ، جوڑگ ءِ، دیوان ءَ بہر زورگ ءِ۔ مئے بازیں گلیں گوشداروک انت وداریگ انت، بلے ما سوتے ءِ نیمگ ءَ رویں، ٹریکے ءِ نیمگ ءَ رویں، دانکہ شمئے تب ہم وشنود بہ بنت، شما ہم یک تاب ءَ مئے گپاں گوش مدارے اور ٹیلیفون کال ہم گوش مدارے، بلکنا شمئے تب ہم وشنود کنگی ءَ، انٹرٹین کنگی ءَ، اور دلگوش ءَ گوں اے وشیں و زیبداریں پربنداں بکنیں۔ دعائیں منی تو سلامت بہ بے، سلامت بہ بے، داں قیامت بہ بے، بلے داں قیامت کس سلامت نہ بی۔ اے منی ہیالاں بددعائی چہ کمتر نہ کہ تئی عمر 1000 سال بہ بات، بلکنا آئی واسطہ اے یک نیک دعائی بی کہ تہ دیراں ہست و سلامت باتے، ایمان ءِ موت نصیب ءَ بات، او بیمار مہ باتے، جنجال مہ باتے، پریشان مہ باتے، اے ڈولیں گپ ءَ پرائی ءَ شریں گپے بیتیں۔ ٹیلیفون جوڑے تا چارن کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، چون ئے سر، وش ئے؟ الحمدللہ، ما وش و جوڑ برابر زرنگ ایں۔ شما وش و جوڑ بوتگے؟ خیریں، وش ایں، طبیعت چون ایں، ہورا ترا سر چون کتا؟ ہورا منا یبرے برتگا کورا، بلے ما پدا ترپلکی جنان بوتوں درت کوں۔ کئے گپ ءَ؟ مارا سر ہورا، مارا کشتگے، مئے دیوالی پورا پروشتے، تنی 6 ماہ پورا نہ ایں۔ جی، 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 جی۔ گواتا ہورا پروشت، تنی ہم سر سوچگ نہ کپی۔ اللہ۔ تئی نام کئے؟ ہاں؟ ٹیٹل۔ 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 آہاں، ٹیٹل چون ایں تئی واجکار؟ تئی واجکار چون ایں؟ واجکار سر شر ایں۔ ماشاءاللہ، اللہ ءَ شر بکن۔ اور ما دعا کنیں کہ اللہ شمارا درستانا وش و جوڑ و دراہ و سلامت بکن۔ وش و وشدل باتے۔ ہرچ وڑیں آپت و ہرچ وڑیں مصیبتاں چہ برکاتے۔ مجتی دراہ و سلامت باتے۔ دائما شات و گل و گنگلاں باتے۔ ابروشان باتے۔ ابروشان بزاں وش و جوڑ و دراہ باتے۔ آمین بہ بات سر، شما وش شادان بہ بات، اللہ پاک درستاں وش شادان بکنات۔ آمین بات، انچش بات۔ ٹیٹل شمئے نیمگا بھی سک باز ہور بوتا؟ مئیگا بھی سر نہ بوتا، مئیگا کم و گوات کو یک بر زی ہور گون نہ بوتا، پیری سک بوتا، پیش پیری سک بوتا۔ جی، جی، مروچی نہ بوتا بلے۔ مرچی تنیگا نیست نہ۔ ہاں، بس ہما دیوالے کہ پروشتا، تو چہ منی سر ءِ نپت سچگ ءَ۔ منا ہنچو نہ وش لگتا کہ دیوال پرشتا۔ بہرحال، اللہ دیوالے برتا، پدا ہم شگر خدا ء بگر کہ اللہ شگر انت کہ پہ دیوالے سرا کپتا، دگہ جانے سرا نہ کپتا۔ ہاں۔ جی، جی۔ جانی آ سر ہمچو بنگا باز کہ جانی سرا نہ کا دیوالے۔ جی، جی، بالکل۔ لک منت وار ٹیٹل آہگے گوما جوڑگے وتی شاہدیں گپ و گالوارانی درشانگے۔ جی۔ ما سرحال سرا گپ نہ جناں، تی جستے ہمے سوال جواب دیاں۔ ایشی تو زانے، ما وہ زانی کہ تو زانے۔ ہاں، زاناں کلاہ ایں۔ ایشی نہ تو گوشت گوں تو کارانا کت ہراب۔ اے کلاہ کسے جہل کنے و سرا گیتی پر بی، اگاں برز کنے و حالیگ بی، اگاں اور بی بی گڑا پر نہ بی۔ حالی بی۔ ہاں۔ سر، اور بی بی، آو، ڈن ایر بی بی، آپ اچ پر بی بی۔ تو این اور ما بی۔ ہاں، یعنی ماسٹر نعیم بلکہ زانتی کہ آئی یکی سارا۔ اے نہ ماسٹر نعیم نہ زان، اودا آئی نہ زان، گوشی گرانیں سوالے، من گو سکیں ارزانیں سوالے، سکیں ارزانیں جستے، بلے تو زانتا، تئی واسطہ کلیپنگ، تئی واسطہ تالیاں، تئی واسطہ چاپ، و سلامت باتے، ہست باتے، منی سنگینی گوہار ٹیٹل، زندگ باتے، دائما بیا دیوانا بہر بزور دانکہ ما وشنود بہ بیں۔ جی، لک منت، لک۔ سلامت باتے۔ ہست باتے، ہست باتے، مجتی، دعا و سلامت باتے۔ نوں وہد و ہلاس ایں، شما چشو کنے زمانگے مردم۔ بارہ نماسگ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جلدی، الحمدللہ، ما واشیں، جلدی جلدی گپ بجن۔ چے گوشگ لوٹے مزدور و پوریا گرانی روچ درگتا؟ بس نہ واجہ ہستیں بہ چارہ و گزار کنگی کہ کار سرا آنی سرا زیادہ ہی مہ بیت، ظلم مہ بیت، آ وتی ہما حسابا کار بکنن تو آ چٹی برو، ما وتی کرا ہستیں مزدور ہستیں کارا، یعنی ما وت بھی مزدوری ہوں، آنی سرا چی مہ بی۔ بلے تو منا نام و جاگہ جست نہ کو۔ بگوشی نام و جاگہ، ہمانی لازم نہیں ترا جستے بگری۔ چوش کن شمئے زمانگ ء نماسگ۔ بس ٹھیک ہے، شر ہے۔ نہ، نام ء بگوش۔ دگہ ترا سوالے۔ نام ء بگوش۔ نام ء یل دے نوں۔ نام ء یل۔ ہاں، ٹیم گوستا شر۔ لک منت وار، لک منت وار، لک منت وار۔ جی کئے چک کجا چی گپ ء؟ ما اے گپ بندات ء گوشیں تو وسر و زہر گپتگے۔ السلام علیکم۔ کئے چک کجا چی؟ وعلیکم السلام، من کلثوم بلوچ زامرانی چہ تربت ء۔ ماشاءاللہ، کلثوم چون ئے تو ڈڈ ئے؟ من وش آں۔ اللہ ترا وش بکا۔ جلدی بگوش، یک 30 سیکنڈ نہ تئی کرا، نوں من ٹیلیفون نہ گریں۔ سر، اے جواب ہمے کہ باتر ایر کتگ، ایشی جواب من زاناں سر۔ آئے و داتی ٹیٹلا۔ سر، من مچی کنگا نا، من دیا سر، ریڈ گوش دارے نا۔ تو مچین کنگا نا، تو چون زانے کہ من سوال ایر کتا، تو چون زانے؟ ہاں۔ گوشی پنجہ و مڑتا، پنجہ و مڑتا گوش دانا، پنجہ و مڑتا، او پنچاں بڈتا، سیا درشتا دیمے وشتا چی ایں؟ ٹھیک ہے۔ ہمیشی من گوشت نا چاچے پچ ریچگی ء۔ سر، من نیش کو سر، گوشی خدا۔ تنکیں تو تہاریں قیمتی 30,000 ایں۔ تنکیں تو تہاریں قیمتی 30,000 ایں۔ ہاں۔ سر، واہ، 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 زبردست، زبردست، زبردست۔ لک منت وار، لک منت وار، لک منت وار۔ آگے گوں ما ہمراہ داری کنگے کسانیں زہگے۔ نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا کہ مارا کلوہ راہی کتا۔ مئے دوست دوزواہیں گوشداروکاں او مئے بانک سنگینیں گوہار، سمل حنیفہ گوشی شمئے آواز گار انت، چون انت شمارا، چے کنگا ئے؟ جذباتی انت۔ او جذباتی مبو، مبو، مبو۔ و اینچکا نہ ہم مبو، منی برازتک اتکا برزا، برزا منی برازتک اتکا۔ سلامت باتے۔ بلے نوں وہد و نہ انت، 3 منٹ پش کپتگاں، شما ظلم کنگا ئے، مردم مارا بددعا کناں۔ 058، اے مردم مارا بددعا کناں، مارا دعا دیاں۔ جی، کلائیں تاو کلائیں۔ اچھا۔ ادا پیغام اتکا، گوشیں کہ سلام سر، اے میسج من پہ برات اکبر میاں ء مراگش ء دیم داتا، بلے وہدے ہلاس بوگا ہوار نہ بوتا، تو مراگش ء ہواری کن۔ جی بالکل، جہد کنیں کہ ہوار بہ بیتیں۔ تو نبشتہ کتا دراج بریں پیغام شما مسکین تو شک وشی شمے ہمبازاں بباتن۔ او وش اتکے، وش اتکے لالا جان۔ بزاں اکبر میاں تو گوشے کہ باز دیراں چہ پد تئی شاہدیں توار گوشاں کپت۔ جی، باز دیراں چہ پد تئی شاہدیں توار گوشاں کپت۔ باز وشی بوت۔ و آ ہم یک دورے ات، دورے بوتگ کہ ما آگہیں چماں، ما آگہیں چماں دیستگ کہ موسم وش بوتگ و ما دراہیں برات و گہار یکیں کاپرے چیرا نشتگیں، سیل و سواد بزاں پکنک، پکنک بوتا و گپ بوتا۔ ہو، نزاناں کہ مارا کیا نظر کتا، شما نظر بوتگے بزاں۔ اچھا، برات رحیم ہمراز گوں پس و شیراں لالا انور، انور بگ و بلاہیں رجسٹر، بک و رجسٹر من نزاناں، بگوں رجسٹر، بلاہیں رجسٹراں۔ و لال دیدار گوں کور ماہیگاں، لالا قمر بدل گوں وتی سور ءِ چنگ و رباباں، و حافظ ساجد گوں شوکت حسن ءَ گوں وتی وشیں تواراں، لالا اسحاق گوں دشت ءِ ماش و روگناں، و دشت ءِ گوہار گوں داراں، و نازش گوں چاہ ءَ، شاری گوں تندوری نان ءَ، و ثنا گل گوں پکوڑہاں، و دراہیں دکانداریں برات وتی دکانانی چپس و پپک و بسکوٹاں، و پنجگور ءِ برات گوں انگور و اناراں راہچار بوتگ انت۔ ما وداریگ بوتگیں کہ کد بیتیں کہ روچ ٹک کنت و مئے دیوان برجاہ بیتیں۔ گوں کندگ و مسکراہی گپاں کاپر ءِ چیر براہدار بوتگ و بلے انوں دوبر پدا ہور بوتگ۔ اے کیا را داتا من نزاناں۔ پدا وشی دگہ میسجے اتک انوں کہ مدام وشیانی محفلے نوداں ساہیلاں باتے، بلے مرچی وہد نیستیں دلا مکن۔ و مارا سمل حنیف میسج اتکا بانکیں گوہار کنڈل کورماڑا چے، کہ اورماڑا چے، کریم بخش۔